Колумбинан да го ни громи таваџи манзури шумост. Дар Таџикистан мардум пайрави ба дини мубини ислам ва масаби ханафи доран. Қариб ягон маракаи надорим ки дар он ходимони дин иштирок накунанд. Мардум онҳоро эҳтиром мекунанд ва сухани эшон ба ҷомеа таъсир дорад. Бинобар ин ходимони дин дар ҳамаи маракаҳои пешгирӣ аз терроризм ва экстремизм иштирок мекунанд. Байни мардум корҳои фаҳмондадиҳӣ мебаранд, ки ба равияҳои тундрав шомил нашаванд ва ба дину мазҳаби худ содиқ бошанд. Инак имрӯз мо аз нақши ходимони дин сухан мекунем. Меҳмонони азиз, хуш омадед ва як-як меҳмонони барномаро ман ба шумоён муаррифӣ мекунам. Аз тарафи дасти рости ман Шавкат Шарипов, номзади илмҳои таърих, доценти донишгоҳи давлатии Хуҷанд ба номи академик Бобоҷон Ғафуров. Хуб, Шарофиддин Солиев, номзади илмҳои сиёсӣ, сармуаллими кафедраи сиёсатшиносӣ донишгоҳи давлатии ҳуқуқ, бизнес ва сиёсати Тоҷикистон. Аз тарафи дасти чапи ман бошад Абдусамад Ҳоҷиев, сархатиби ноҳияи Ҷабор Расулов ва Баҳодур Исмоилов, сархатиби ноҳияи Спитамен. Бори дигар хуш омадед. Хуб, инҷо мехоҳам пурсиши афкори ҷомеаро, ки дар ин барои ин барнома мураттаб сохтем, манзури шумо намоям. Марҳамат, тамошо кунед, ки хуб, саволи асосӣ онҷо нақши ходимони динро дар роҳи муқовимат бо экстремизму терроризм чӣ гуна баҳогузорӣ мекунед. Марҳамат, таваҷҷӯҳ кунед. Сар хорбариёшон навзу басанда буд, ҳама гӯё буд, фаҳмо буд. Мардум ҳамошон аз ходимони дин ибрат мегиштанд, дарс мегиштанд. Секин-секин ҳамон ходимоям суст шуданд, асабиби ҳамон мане аз онҳое микрофон кидӣ намехондагӣ кардан, секин-секин одамое кам медирадагӣ шуданд, мечитобе, мечитобе мене секин мене озу сахт шуд, тамом. Ҳамин Муромад Каршодаст, ки аз телевидение мултар, ҳамин халқу муроҷиат карда истодааст, ки ҳозир муроҷиат карда, ҳамин пешгирӣ терроризм, экстремизм ҳақи гуна вехоба надорад гуфта. Ин дар масҷидҳо ҳозир намозҳо баргузор намешавад, вале дар баъзе мавридҳо имомхатибҳо бар зидди ҳамин экстремисти динию террористӣ корҳои ташвиқотӣ мебаранд. Мо ҳамин хурсанд ҳастем, ки ҳозир олимони дин ва коргарони дин чунин равия гирифтанд. Пеш аз ҳама бояд ки дар маҳал кор кунем. Дар маҳал кор карда ҳамун кормандони раисони фаъолияти раисони маҳаллае бояд ки фаъолтар гардонем, ки ҳамаҳо бештар бо маҳалла кор кунанд. Дар ҳар як маҳалла худи ҳам ходимони дин ҳастанд, ҳам раисони маҳалла ҳастанд. Онҳо бевосита метавонанд, ки бо он нафарони ки худаш вай маълум, ки ҳамун баҳчаҳои акун мо мегӯем, ки вай чӣ тарбияш қаҳинтар мегӯем, ку ҳамон фарзандо куди корбарӣ кунанд. Яъне ҳозирчи бад нест, хуб аст, хуб бод одам букин. Айни ҳол ходимони дин инро пешгирӣ карда истодаанд, ки махсусан мо ҷавонон ба ин хел гуна рафторҳои, ба ин хел гуна кирдорҳои бад яъне роҳ надиҳем. Хай наад ини мо маҳалли мо омда як вайдис мекунанд, якои хушрӯ мезананд. Баҳои аъло метим, гапҳошон ҳамаш ҷош кади. Нақши онҳо дар масъалаи гузошта шуда хеле паст аст, ки имрӯз мо гувоҳи он ҳастем, ки ҳамин гурӯҳҳои тундрав, аз ҷумла гурӯҳҳои экстремистӣ дар ҳамин ҷода фаъолият дошта истодаанд ва пайравони худро дар ҷамъият ёфта меёбанд. Телевизорро баромад кардоштанд ходимони дин ҳатман ҳастанд, мардумро фаҳмонда додоштанд корҳои ниҳоят беҳтарин корҳо. Андешаи шаҳрвандонро шунидем. Акнун устод, назари шумо ба он масъалае, ки дар пурсиши афкори ҷомеа баррасӣ гардид. Хуб, андешаи шумо дар ҳамин мавлид, марҳамат. Воқеан нақши нуфузи ходимони дин ман дар тарбияи мардум, хусусан ба муқобили он падидаҳои номатлуб, ки имрӯз ҷомеаи моро гӯем ба як ташвиш овардааст, бо терроризм, экстремизм, радикализм, ифродгароӣ, нақши ходимони дин воқеан бузург аст. Тамоми аҳкоми дини ислом, тамоми фалсафа, ахлоқ аз худи китоби муқаддаси ислом, Қуръони Маҷид сар карда, ҳадисҳои пайғамбари ислом,
یعنی تمام تعلیمات اسلام انسان را تنها گوییم براهی درست هدایت میکند. اگر ما خودی دین چیست گفته اگر سوال تیم جوابی از همه کوتاه‌ترین میگن که دین عقل است. بله. یعنی دین انسان را با عقل سالم، با گوییم افکار سالم، با راهی درست هدایت میکند. و البته در این سم نقش خادمان دین خیلی بزرگ است، چون که اگر ما از جهت روانی، از جهت علمی گوییم روانشناسی نظر اندازیم، همین احساسات دینی، اومن اعتقاد، ایمان، این یک چیزی خیلی نازک است. بنابراین همین احساسات، همین اعتقاد را هر گونه استفاده بردن ممکن است. بنابراین انا همین دین را، پدیده دین را میتوان هم با راهی درست، با راهی سازنده، هدایت کننده استفاده برد. یا متاسفانه ما امروز میبینیم که در بعضی کشورها گوییم حتی در تجربه تلخی خودی تاجیکستان ما در سالهای اولی استقلالیت، بعضی خادمان دین، همین دین مبین اسلام را به خاطر گوییم به قدرت سیاسی آمدن، به خاطر مسند، منصب یا آبرو استفاده بردن. بنابراین امروز ما در همین مورد می توانیم دو پدیده را گوییم مشاهده کنیم، یعنی از حد به سیاست آمیخته شدن دین، به سیاست گرویدن دین و برعکس به دین گرویدن سیاست. بنابراین باید دین به اندیشه من و من رسالت دین این پیش از همه تربیه اخلاقی انسان، هدایت نسل نورس، جوانان، اومن تمامی اهل جامعه برای درستی زندگی. رسالت اصلی دین همین است، خدمت شایسته خادمان دین مبین اسلام در تربیه جامعه، در اومن نگاه داشتنی ثبات، آرامی، وحدت در جامعه امروزه می باشد. خب تشکر. انا همین بهوی استاد مسئولیت شمایان را باز بیشتر میکند. خادمان دین را مرحمت. شما که در امروز که موجود درباره نقش خادمان دین در پیشگیری این گروه های نامطلوب است، البته از آن روزی که حزب تحریر پیدا شد یگانه خادمان دین بودند که واکنش ها نوشتند، بر ضد آن ها رساله ها نوشتند، بر ضد آنها مقاله ها نویستند، از قرآن، از حدیث، فکر و عقیده آنها چگونه که نامناسب بود، موافق حیات انسان نبود، آنها را فهماندند. و حتی جای به آن کار به آن جایی آمد که در مرافعه های سعودی هم اشتراک نمودند خادمان دین، رفتند در محبس ها همراه آنها حتی صحبت ها کردند. پیش از آن که آنها را دستگیری نمایند، وقتی که آنها را دانستند که به این رویه های نامطلوب شامل می شوند، آنها را دعوت نمودند در مسجدها، حتی در خانه هاشون با آنها صحبت کردند. متاسفانه آنها از آن فکر و عقیده که از خواجگان خودشان گرفته بودند، آن را از امنیت و از صلح و ثبات کشور بالا دانستند. و از روزی که حزب نهضت اسلام همچون حزب تروریستی اکستریمیستی که اعلان شد، درباره آن هم خادمان دین البته فکر و عقیده خود را و عملهای نامطلوب آنها را آشکار نمودند. و امروز که فیلم خیانت هر روز بر در آینه نلگون که نشان میدهد، الکه مردم دانست، سیمای اصلی آنها را دانست. چون که در اینجا استاد گفتند وقتی که انسان ضعیف شد، برای خاطر با قوت شدن یا به یک انسانی با نفوذ اعتماد میکند، یا که به یکان جرایان، یا که دین، یا که مذهب، یا که یک رویه اعتماد میکند که او کمی هم باشد سبزد، جان گرد، قوت گرد. متاسفانه امروز از همون فیلم خیانت ما باید خلاصه برداری کنیم که تمام جرایان هایی که امروز نفع پیدا هستند، چی سلفی هست، چی وهابیه بود، چی حزب تحریر بود، چی دیگر از احزاب امروز که خود را همشون به سیاست تبدیل دادن، چی حزب نهضت اسلام است، همه یک مقصد دارد. مقصد یا به دست آوردن مال و ملک است، یا غصب کردن دولت و حکومت است. امروز شکر پروردگار با سروری پیشوای معظم ملت، دولت ما، مملکت ما تنج است، آرام است، الحمدلله که صلح و ثبات پایدار است. امروز البته مردم الکه درک کرد که
امنیت کشور در مد اول میسته و امروز ها قریب که هر هفته به محبس خانه ها از جانب خادمان دین نماینده ها رفته استادند، حتی با همراهی همون محبسیان صحبت آزاد کرده استادند. شما را کی مجبور کرد و شما را چی مجبور کرد که امروز از آزادی خود خودتان را محروم ساخته اید؟ نه خود را محروم ساخته اید، شما پدر مادر آیله خود را فرزندان خود را شما امروز از آزاد نفس گرفتن، از آزاد سخن کردن، از آزاد در کوچه ها گشتن شما محروم ساختید. متاسفانه آنها وقتی که به آنها سوال میکنید، آنها از کرده خود پشیمان هستند میگویند، لیکن دیده استادیم که پنهانن آنها از راه بد خودشان نگشته استادند. امروز ما میدانیم که البته نقش خادمان دین آید پیشگیری این گروه ها خیلی قوی هست، البته همه کاربری کرده استادند و بالای این امروز ما باید که بهانه نکنیم که درهای مسجد رست است یا آواز اوزان نمی براید. امروز ما باید دانیم که درهای مسجد با سبب ها رست است. بله. امروز مردم همه در فکر نگه داشتن جان خود است. چیکار کنیم که این اپیدمیا پهن نشود، مردم ملت سلامت بماند و البته بعد مردم درک کند که درهای مسجد با سبب که بسته شده هستند، لیکن وسایط اخبار، گزیته ها، مجله ها، تمام وسایط اینترنتی هم البته فعال هست. هر یک خادم دین هر روزها قریب که با مقاله و با واکنش و با فکر و عقیده های جالب خود توانسته ساده است که مردم را برای هدایت راه سپار سازد. ما کوشش میکنیم که باز هم فعالیت خود را و البته اعتبار خود را آید پیشگری این جریان های نامطلوب سختتر براه مانیم و حتی در محل ها همینچنین در مجلس ها هم در نشست ها هم ما کوشش میکنیم که آید همین مسئله تربیه نسل نوروز فکر عقیده خود را بگوییم و جوانان را به از این راه بد برگردانیم. باشد، تشکر، سلامت باشید. عینا همین در زمین همین وخوری ها وقتی با مردم ملاقات میکنید، با اونها کاربری میکنید، خب چی کم بودی؟ چی خیل کم بودی؟ آنها رو شما احساس میکنید، حس میکنید؟ خب چی نمیرسد؟ سوادی قضایی دینی یا باز اگون چیزی دیگر؟ مشکلات جوانان رو ما در پس بودنی سوی دانش و زیرکی سیاسی آنها میبینیم. خب دوم، تاثیر محیط و تربیه جوانان که در مهاجرت مهنتی هستند، در فدراسیون روسی میرن، در آنجا کار و فعالیت میبرند، خواهیم نخواهیم تأثیر محیط به آنها می رسید است. نگفته نماند که امروز تشکیلات تتهینیت امروز سرکرده های خود را و مبلغان خود را در فدراسیون های روسی فرستاده استادند و در آنجا مهاجر بچه هایی که در به مهنت رفتند در آنجا آنها را مغز شویی نموده استادند. و سیوم، ترغیبات های برغلط در شبکه های اینترنتی که بسیار اکثر جوان های امروز در دستانشان ما تلفن های موبیلی می بینیم و با صحبت نمودنی با دوستای اینترنتی که ناشناس هستند با آنها بیا نماز میگذاریم، بیا با هم شناس شویم، بیا با هم کوچ بندیم، گفتگی صحبت ها قطعی با دوستایی که اینترنتی شون قطعی ما در همین هم میبینیم علت را. حالت های بیکاری یا از تربیه دور بودن بعضی قشری جامعه که هستند. حقیقتا قرآن کریم اگر کتاب را کشایم به نام خدای بخشنده مهربان میگوید. ما به نام خدای بخشنده مهربان که گفتیم مهربانی به یکدیگر، خردسال به کلانسال و کلانسال به خردسال امروز توجه بسیار کرد. جوانان به بعضی جوانها به صحبت محتاج هستند. پدر مادر که از کار میآیند در نزد فرزندان خیش نشسته از حال احوال اونها پرسند، تلفن موبایلی آنها را یک بار خبر گیرند که با کی ها صحبت میکنند. خیلی مهم است در فرزندا با کی میشیند، با کی صحبت میکند، برای ما خیلی در آیله ضرور است. گلی خوشبوی در حمام روز رسید از دست مخدوم به دستم، بدو گفتم که مشکی یا عبیری که از بوی دلاویزی تو من مستم، بگفتا من گلی ناچیز بودم ولیکن مدت با گل نشستم. یعنی گل عالم ها هستند، گل استاد ها هستند، گل نصیحت کننده ها هستند، ولیکن مدت با گل نشستم کمال همنشین بر من اثر کرد، وگرنه من همان خاکم که هستم. همون فرزندان ما با نیکا نشیند از بدها دور گردد. ما گروه های اغوا انگیز چون
18 گروه های اکستریمیستی تروریستی با قرار سود عالی جمهوری تاجیکستان در سرتاسر تاجیکستان منع اعلام گردیدند. خب جوانان را به وحدانیت به زیرکی سیاسی دعوت میکنم. این نشست ما پر از ثواب است. برای ما جوانان دو چیز لازم است که ما اون را باید قدر کرد، او هم باشد استقلالیت نگاه داشتن و وحدت ملی را نگاه داشتن. این دو بال ملت است که این با این دو بال تاجیکستان، جوانان تاجیکستان که اکثر تاجیکستان را تشکیل میدهند به قله مراد میرسند. تشکر، سلامت باشید. اکنون واقعا امروز جامعه ما خیلی پیشرفته است و مردم از چراهای آگاه کننده، یعنی به خاطر پیشگیری از همین خب شامل شدن به گروه های خب منع گردیده و نامطلوب واقعا آگاهی دارند. همین گونه واخوری هایی که اینجا نامبر کرده شد به فکر شما بسنده است یا باز یکان خب چراهای دیگر دیدن لازم است به خاطر همین خب پیشگیری از خب افراطی شوی؟ ما تشکیل چنین یک برنامه ها را خیلی مهم ارزیابی میکنیم که توسط تلویزیون جوانان ما باید یعنی بینن، آگاه باشند که ما یعنی آگاه باشند که چنین برنامه ها هست و در آن روحانیان ما میتوانند که همون موقع درست و موقع واقعا هم سازنده را بهر جوانان ما پیشنهاد سازند. چخیلی که ما در حاضر در پروسیش افکاری عموم مشاهده کردیم، البته بهاگذاری هر خیل است، یعنی یک قسمی آدم هایی که در پروسیش اشتراک کردن این نقش قشری روحانی را در پیشگیری و مبارزه با افرادگرایی چندان خوب بهاگذاری نمی کنند، یک قسمی دیگر البته از این رضا هستند، یعنی میگویند که خوب نقش می بازند و در اینجا اگر به طور ابیکتیوی گوییم هر دو موقع هم یعنی جا داشته میتواند. ما مثلا گفته نمیتونیم که به طور 100 فایز آنها نقش را به پررگی اجرا کرده ایستادند، یا البته مورد انتقاد هم قرار داده نمیتوانیم. واقعا هم ما امروز بسیار کارهایی که روحانیان کرده ایستادگی هستند ترغیب کرده ایستاد، مثلا در ترغیب آنها در نوشتن مقاله ها، در نوشتن واکنش ها، در مویزه های آنها بسیار انمون نقطه های مهمی را که بحر مقاومت با افرادگرایی و تندگرایی ایران می شود ما مشاهده میکنیم. اما شاید بعضی عامل هایی باشد که در همین روند اجرایشی فعالیت آنها البته تاثیر گذارد که ما باید همون عامل ها را شناسایی کنیم. ما باید مکانیزم های مؤثری باز هم فعال گردانن قشری روحانی را در پیشگیری و مقاومت با افرادگرایی و تندگرایی اندیشیم که مثلا چی کار کردن لازم است که همین قشر باز هم در همین مورد فعالتر شود. اگر یک جهت به اعتبار دهیم، جهت دیگری مهم در این مورد آن شده میتواند که قشری روحانیان حتی میتواند همچه یک پلتفرم یا همچه یک میدان دیالوگ، یعنی همچه یک میدان دیالوگ با چی باشه، مثلا با جوانانی که تو اگر اندازه همون راه خود رو گم کرده هستند یا تمایل به دیگر نیروها دارند، تمایل به اندیشه های افراطی دارند، وقتی از محبس یا دوبار شدند واخوری ها میگذرند با اون نفرانی که از آزادی از جای های در همین آزادی محروم شده میستند. این یک همون پلتفرم هست، یک میدانی هست که میدانی مباحثوی، یعنی آنها با بردن دیالوگ با مباحثه میتوانند که همون جوانان رو از راهی چی از راهی بعد برگردونن، از راهی چی از راهی که آنها به هم آینده خودشان، هم به آینده خانوادشان، هم به آینده محیطشان یعنی محلشان و هم به آینده ملت و دولت یعنی خطر ایجاد میکنن، از همون اندیشه ها گردانده میتوانه و واقعا هم نقش روحانیان رو در این سمت خیلی مؤثر ارزیابی میکنیم. به هر صورت باز یک آموزش ضرور است که در آینده ما مکانیزمی باز هم فعال نمودن روحانیان رو در این سمت یعنی اندیشیم که چگونه میتونیم که باز آنها رو باز فعالتر کنیم. باز چگونه میتونیم آنها رو فعالتر کنیم؟ واقعا هم در این قسمت من بسیار میخواستم اندیشه شما رو شنوم که چی باید کرد، چی کار کردن ممکن. بسیار اندیشه های خوب بیان کردن که اما تربیه رو از آیله
از گویم آیله، از باخچه، از مکتب، از دانشگاه، یعنی در تمامی سطح ما باید تربیه کنیم فرزندان خود را، و تربیه باید بسیار جبهه، همه روزه، هدف رس باشد. با سن و سالی کودکان گویم در آیله، در باخچه، در مکتب موافقی گویم سطحی دانشی آنها، سن و سالی آنها را به اینابت گیریم، و تمامی عامل های تربیه، هم تربیه دنیوی، هم تربیه دینی، حقوقی، سیاسی، و مثلا بعضی ها گوییم همین تربیه دینی را متاسفانه مقابل تربیه دینی هم میبرند، بعضی ها که اصحاب تربیه دینی شاید مفکوری اونها را به دیگر طرف میبرند. و یکی روانشناسی مشهوری امریکایی گنری لینگا با مخالفانی انمین تربیه دینی یک چنین پاسخ میدهد که بهتر از هر تربیه دیگری برای کودک از همون سنی خوردی با آنها بگوییم که این کار خوب است، زیرا این کار را خداوند فرموده است و آن را دوست میدارد و به خداوند این پسند است و پاداش این انجام این پاداش عالی بهشت است. و اگر کاری بد باشد باید بگوییم که این کاری بد است، زیرا خداوند برای این کار را ممنوع فرموده است و به او از این کار خوشش نمیاید، نمیپسندد، و پاداش این کار بسیار چاره سخت آتش دوزخ است. یعنی به هر یک قرش، به هر یک گروه ما باید انا همین چیز را گوییم تلقین کنیم. و یک چیز دیگر، خدا روش با عقل شناسد، خدا ترس بله باشد. با اندیشه من انا همین تربیه همه جانبه، تربیه معنوی، دینی، همه یک نتیجه خوب میدهد. و هیچ وقت دین، دانش به مقابل دین نیست. اگر ما به تاریخ افکاری سیاسی، اجتماعی، اخلاقی گذشتگان خودمو نگاه کنیم، یگان متفکری بزرگ ما، یگان شاعر، نویسنده، عالم بر ضد دین نبرآمده است، تنها بر ضد خرافات، بر ضد جهالت برآمده است، خرافات، جهالت را. بنابراین امروز همین علمای دین هم باید به همین نکته ها هنگامی سخنرانی گوییم مویزه های خود انا همین چیزها، اندیشه های خرافاتی، اندیشه های جاهلانه، اندیشه های افرادگرانه ای که بعضی گروه ها در زیر نقاب دین اسلام انا همین عقیده های خود را گوییم پنهانی بعضن آشکارا بیان میکنند، ما بر ضد جهالت، خرافات باشیم. بنابراین ما انا همین هم استادان، هم از گوییم استادان مکتب، دانشگاه عالی و هم علمای دین ما باید همیشه انا همین چیز را تلقین کنیم. مثلا در کنستیتوسی جمهوری ما گفته شده است که تاجیکستان دولت گوییم مستقل، یعنی صاحب اختیار، دولت دموکراتی، حقوق بنیاد، دنیوی، اجتماعی یگانه است. بعضی ها انا همین کلمه دنیوی را نادرست میفهمند که گویا کلمه دنیوی این سیاست ما گویا سیاست دین ستیزی است و سیاست اتیستی است. این چیز را چندین مراتب پیشوای ملت در گوییم سخنرانی های خود، در اثرهای و مقاله های خودشان تاکید میکنند که دولت ما، خودی کنستیتوسی ما، خودی پرزیدنت ضمانت و کفالت حمایه ارزش های دینی اخلاقی ما را دادند و حمایتگری پیش از همین ارزش های دینی اخلاقی ما کنستیتوسی پرزیدنت هستند. لیکن متاسفانه همین حتی در وقت قبول کنستیتوسی همین نهضتیان به مقابل همین چیز بودن که همین اصطلاح، یعنی کلمه دنیویت برداشته شد. در ما من که اکثری گوییم فایز اهالی تاجیکستان را مسلمانان تشکیل میکنند و برای دین مبنی اسلام، برای خادمان دین تمامی شرایط ها، امکانیت ها فراهم است. در ما، من یک حجتی خیلی مهم، کنسپسی، یک گوییم
دولتی کنسپسی جمهوری تاجیکستان دایر به دین قبول شده است که همین سیاستی دولت را نسبت به دین و من مناسبتی دولت را با دین با اتحاد دینی معیم میکند و در اونجا همین دین همچون یک پدیده فرهنگی تربیوی نقش آن رسالت آن خادمان دین در همین گویم کنسپس معین شده است. در ما دانشکده عالی اسلامی هست که این دانشکده خادمان دین علمای دین را تیار میگه. این دانشکده دولتی است در برابر گویم علوم دینی گویم همون شریعت اسلام قرآن حدیث دیگر چیزهای دینی را آموختن شاگردان این دانشکده زبان عربی را تاریخ فلسفه فنهای دنیوی را می آموزند. آنها هم می توانند در دانشگاه را رفته استاد شوند معلم شوند و علم مشغول شوند. یعنی آنها برابر دانش دینی هم دانش های دنیوی را می گیرند که یعنی این هم یک گوییم فراهم آوردن امکانیت برای گوییم گرفتن معرفت دینی و معرفت دانش حقیقی علمی. متاسفانه بعضی از همون گروه های افراطی هستند، سروران آنها هستند که اینجا حاج داملا بسیار خوب قید کردن که از دایره اینترنت بیرون نمی روان. آنها بسیار یک دانش های سطحی دارند، دانش های سطحی از همون اینترنت می خوانند، گوییم یک کتابی بنیادی درست نخوانده از همون یک دانش های محدود خود بها می دهند، با جامعه، با دین، با اسلام بها می دهند که این دانش محدود. بنابراین انامین سبب افرادگرایی چی است؟ سبب افرادگرایی انامین محدود بودنی معرفت سیاسی، معرفت حقوقی، معرفت دینی، در مجموع پس بودنی همون دانش و فهمش همون شخص که با گفته یک نفر باور میکند. این گونه شخصان عادتا از بحث سرکشی میکنند، از بحثی علمی سرکشی میکنند و زود به همون شخصی که با اون بحث میکنند یگان گوییم لقب میچسبانند، او را تحقیر میکنند گوییم انا همین چیز. و که حتی اونها از پدر و مادر خودشان، از خیش و تبار خودشان که با گفته آنها عمل نمیکند، در سخنگویی یا عقیده آنها را طرفداری میکند، حتی در لباس پوشی آنها را درو شما فلان شما بهمدان گفته گوییم تحقیر میکنند. و من مذهبی ما که مذهبی حنیفیه یکی از بهترین کاملترین و خودی گوییم مثلا که در من دین اسلام برای اسلام بسیار فرزندانی بزرگی ما علمای گوییم از بین تاجیکا خدمتی بزرگ کردند برای اسلام، مثلا بهترین حدیث شناس امام البخاری یا امام اعظم و خودی پایه‌گذاری همین چی حنیفیه هم امام اعظم همه وقت تاکید میکردن که دین خداوند را برای گوییم بندگان آن مشکل نکنید. همه چیز ساده البته روی راست همش نوشته شده است، لیکن بعضی متاسفانه همیشه شخصان یافت میشون که ساختکاری از همون جاهای ضروری را از قرآن مجید آیات های دیگر را آن را نادرست شرح میدن، نادرست گوییم به همون جوانان میفهمونن. بنابراین همین وظیفه ما یک جایه، هم معلمان مکتب، هم معلمان دانشگاه و هم علمای دین بر ضد خرافات، بر ضد جهالت، بر ضد نادرست گوییم شرح و تفسیر دادن و استفاده دین با غرض ها منفعت های مغرضانه خود بر ضد ان همه ما باید یک جای کار و عمل کنیم، یک جای تربیت کنیم فرزندان ما، نسل نوروز، جوانان و تمام جامعه را ما ان همین در راه درست، اخلاق درست اسلام، احکام درست اسلام، فلسفه درست اسلام ما باید یک جای تربیت کنیم.
تشکر سلامت باشید و امروز ما از بابی نقش خادمان دین در راه مقاومت با اکستریمیسم و تروریسم صحبت کرده استادیم و اینجا حتی پیشنهادها رو هم شنیدیم و بسیار میخواستم در فرجام من از زبان خود شما شنیده باشم چیکار کنیم که از شماره دیده صفت کار و نتیجه آن بلندتر برایت مرحمت در اینجا من یک سخنی حضرت علی را یادآوری میکنم که تشکیل یابی انسان از سه چیز است یکم روح بعدن جسم و سوم عمل روح صاحب دارد او پروردگار است جسم هم صاحب دارد او خاک است یگانه در برای ما چی میماند عمل میمانده است امروز البته اینجا همه کارشناسان فکر خود را ابراز نمودند ما کوشش میکنیم که در تمام مجلس ها در تمام نشست ها در تمام جمع آمد ها چه در محل ها هست چه در مراسم های دینی است نقش خودمون را باید مستحکم تر نگاه داریم امروز ما کوشش میکنیم که همراه جوان ها باشیم همراه مردم باشیم البته تا امروز ما از جوان ها مردم دور نبودیم و باز هم کوشش میکنیم که همراه مردم باشیم با جوان ها باشیم من بسیار میخواستم که حداقل هر هفته از وسایل اخبار از تلویزیون دو یا سه برنامه پند اخلاقی معرفتی داده شود امروز یگانه معلوم رو از این راه میگن نه چیز برنامه های معرفتی پند اخلاقی از صحنه ها باید نشان داده شود سیمای انسان های بد را هم سیمای انسان های نیک را هم و البته از برنامه ها باید که نشان داده شود که ما روزهای بود که کدام چیزها را انتظار بودیم و امروز ما چی چیزها را انتظار هستیم و البته به این هدف های نیک سازوار شدن در یک مدت کوتاه کاری آسان نبود این هم البته سرجمعی ملت بود سرجمعی خلق بود و البته همه مردم امروز سیاستی خردمانی پیشمین البته خیلی نقض ارزیابی نمودند و پیرو هستند و امروز ببینید هر روز جوان ها میگن که ما با پیشوای ملت هستیم که ما طرفدار صلح هستیم ما طرفدار امنیت هستیم برای همین امنیت کشور رو نگه داشتن فقط برای یک قشر جامعه نیست من در اینجا گفتنی هستم که امنیت رو نگه داشتن وظیفه تمام قشر جامعه است چی معلم است چی خادم دین هست یا که چی دیگر کارگر عادی هست کوشش کنیم که امروز جوانان رو از دست ندهیم فکر و عقیده و رفتار و کردار آنها رو ما برای راست هدایت نمونه و این چنین یک چیز را گفتنی هستم که پیشتر در مکتب ها فن آداب نامه بود ان همون فن خیلی امروز برای ما ضرور هست و بعدا امروز تاریخ دین ها هست در مکتب من میخواستم که ساعت همین تاریخ دین ها زیاد کرده شود و در همون تاریخ دین ها بعضی مفکوره های که با نام دینی هستند و مردم را به کارها به افراط گرایی و به راه های بد میبرد آنها را سیماشان ظاهر کرده به از سن مکتبی به فرای فرزندان آنها را گفته شود و این چنین من خیلی میخواستم که در مکتب ها در ساعت های تربیوی جلب کرده شود خادمان دین معلم ها استادان مشهور از آیله هایی که امروز عبرت میگرند از آنها یعنی که آیله هایی که آنها پراکنده نیستند آنها خسور و خوشتامان نیک دارند خوب دارند و این شنین در فن آیله داره هم من خیلی میخواستم که متخصصان ورزیده آنجا کار کنند آنجا ایدئالوگ ها باید که درس گویند لیکن ما امروز میبینیم که در فن آیله داره متخصص همون ساحه بعضی ها نیستند معلم متخصص همون ساحه نیست است اگر امروز معلم یا معلمه خود ایدئالوگ نباشد خود پسیخالوگ نباشد اگر نمیتواند که آن فرزندانی که از سن بلاغت رسیده است لکن صرف 10 یا 11 میخوانند آنها را به آیله و به زندگی و به وطن دوستی و وطن پرستی تربیت کردن خیلی دشوار است من خیلی میخواستم که در همین فنها بسیارتر با همراه خادمان دین باشیم و یک جای با همراهی عالمان باشیم با همراهی پدرانی که آنها 70-80 سال که عمر دیده هستند و آنها به مانند استاد عزیز خیلی نامزد شدگی هستند یا که دیگر عنوانهای بلند گرفتگی هستند با همراه آنها با جوانها صحبتها بسیارتر کنیم تشکر مرحمت شما پیشنهاد داشته باشید نشنید پیشنهادی من برای جوانها گفتنی هستم که از اون بیگانه هایی که زیبا و شیرین سخن هستند برحذر باشند. جوان ها امروز مسافرها مهاجرهایی که به فدراسیون روسیه میرند
یا در داخل تاجیکستان در کشورهای گوناگون حیات و فعالیت و کار و زندگی دارن، از دوستانی که خیش و اقربایی که نزدیک هستند با آنها در قدر آنها را دانن، از دوستای اینترنتی برحذر باشند، چرا که تواضع‌های دشمن مکر صیادی بود که خم خم رفتن صیاد بحر قتل مرغان است. حضرت بیدل میگوند جوانان خیلی دوراندیش بایند در عصر 21، جوانان را خیلی با صبر و با تحمل باشند. ما گفتنی هستم در فرجام سخنم پیشوای ملت، اساسگذار صلح و وحدت ملی، در هر پیام هایشان میگویند که تاکید بر تاکید میگویند ما باید همیشه در نظر داشته باشیم که تروریسم و تروریست را به خودی یا به بیگانه، یا اشدی و یا اصلاحگرا، خوب و بد جدا کردن ممکن نیست. برعکس طوری که من بارها تاکید نموده بودم، تروریسم وطن، دین، مذهب، ملت ندارد. تروریسم امروز عاقبت تروریسم افغانستان که 40 سال جنگ و جدال دارد برای ما معلوم است. جوانها به جوانها گفتنی هستم که دولت لیبیا، دولت‌های سوریه، دولت‌های عراق بهارهای عربی کردند، دولت‌هاشون به خزانه‌های عربی مبدل گشتند و امروز بحر میانه زمین صدها هزار گودک ها و انسان ها به جای که در خاک گردنده شوند، اما آنها در بحر میانه زمین غرق گردیدند و بندگی کردند. ما از تاریخ را از یاد نمی براریم. ما جوان ها و خادمان دین در اطراف پیشوای ملت جمع گردیده، دوستان در این تنجوی شکری تنجوی امانه میکنیم. ما انسان ها اگر کمی به پشت نظر کنیم، تاجیکستان جنگ تحمیلی را دیده است. امروز 18 ساله 20 ساله جوان از تاریخ این واقعه ها را ما به آنها گفته استادن ما در کار، که تاریخ خیلی چیزی عجایب است. دوستان فرزندان سلسله طلایی هر ملت است. اگر ما فرزندان خیش را احتیاط کنیم، آینده تاجیکستان در دست جوان ها است. میگویم پیشوای ملت، تاجیکستان ما و شما را دوستا فقط ما و شما آباد میکنیم. امروز برخی از تاجیکستانیان در بیرون از ملت به تاجیکستان سنگ غرانده استادیان به امثال تشکیلات اکستریمیستی حزب نهضت، چطوری که استاد قید نمودن فیلمی خوب خیانت را ما بارها مشاهده نمودیم و از تلویزیون جهان نما هم واقعه هایی که امروز نشان داده استادیان تاریخ سالهای خوب ساخت کنسانی را در تاجیکستان سالهای اول را نشان داده استادن، این به منفعت کار است. امید میکنیم که این نشست ما بر فایده است. خداوند نگهدارتان شد. سلامت باشید. تشکر استادای عزیز. مرحمت اگر پیشنهاد داشته باشید در مورد همین خوب مکمل در نمودن نقش خودمان دین در مورد در راه مقاومت با اکستریمیسم و تروریسم، مرحمت پیشنهاد باشید. البته در سمت فعال ساختن نقش خودمان دینی در مقاومت با ظهورات های افرادگرایی و تندگرایی خیلی کارهای نظررس را به انجام رسانده ممکن است. خصوصا من یک چند اندیشه را در مورد شرایط تاجیکستان گفتنی هستم. امروز بعضی پیشفرض‌هایی هست در جامعه ما که البته همین نقش روحانیان را کمتر زیر سوال میبرد. مثلا یکی از پیشفرض‌ها یا استریوتیپ‌هایی که میان مردم ما هست، این همون سطح سوارناکی خادمان دین با، یعنی بعضی اندیشه‌ها هست که گویا سطح سوارناکی آنها پست است. البته من با این راضی بوده نمیتونم. یعنی وقتی که ما سطح سوارناکی خادمان دینی خودمان را زیر سوال میبریم، این توجه همون جوانان ما را به بیرون میکشد. یعنی آنها الکی باوریشان، اعتمادشان به این قشر کم میشود. یعنی ما میگویم که سطح سوارناکیشان پست است، پس نظر به بیرون. از این رو ما به همین عملها، به اون استریوتیپ هایی که سطح سوارناکی خادمان دینی ما را پست ارزیابی میکند، باید نقطه گذاریم. یعنی چنین عمل البته به منفعت کار بوده نمیتواند. همچنین به بعضی موارد های جدای اندازی در جامعه، در موارد دنیوی و دینی، در موارد مثلا معلم و ملا، یعنی به این چیزها ما باید نقطه گذاریم. یعنی امروز ضرور است که هم معلمان در مکتب های تحصیلات عمومی، در دانشگاه ها و هم خادمان دینی در یک جایگی ما باید در تربیت نسل آینده سهم داشته باشیم. یعنی برای
انگیزی آنها رو بلند برداشتن در تحصیل، یعنی موتیواسیون کردن آنها، البته هم نقش معلم میتواند موثر باشد و هم نقش خادمان دینی، وقتی که آنها از دیدگاه دین، از دیدگاه اسلام بچه های ما رو به آموزش، به علم آموزی، به مثلا تقویت شخصی و به دیگر مثلا جهت های خوب اخلاقی دعوت میکنند. از این رو این یک موضوع است که سر اون باید اندیشه کنیم، آموزیم، همه جهت یک تحقیقات خوب برده شود و تجربه دیگر کشورها در مسئله معارف دینی که شاید دستاوردهای خوبی داشته باشند، ما می توانیم از تجربه دیگر کشورها نیز در این مورد آموزیم که یعنی چگونه ما می توانیم که جوانان ما را هینی، یعنی در هنگامی در مکتب میانه خواندن آگاه نماییم از دین خود، از مذهب خود، از راه خود، از طریقت خود، که آنها علکه وقتی که یک جوانی همچون یک جوان به کمال میرسن علکه باید درک کنن که آنها کی هستند، ملتشون چی است، دینشون چی است و هویت آنها چیست. یعنی در تربیت هویت ملی و دینی شهروندان خود، جوانان خود باید خود ما همین کار رو به اجرا رسانیم و نگذاریم که در شبکه های اینترنت و در دیگر شبکه های اجتماعی، یعنی دیگرها به تربیه نسل جوان ما وابسته به برنامه های خودشان و وابسته به نیت های خودشان مشغول باشند. فهمید. تشکر. سلامت باشید استاد. مرحبا. پیشنهاد. ما در اولی صحبت قید کردیم که خادمان دین، امان علمای دین و هم در یک جایگی با علمان من دانشمندان، امروز ما پیش از همه به همون جریان های خرافاتی، به گویم جریان های بیگانه پرستی ما مبارزه بریم. متاسفانه امروز در خودی بین مسلمان ها، در بین کشورهای مسلمانی یک پدیده بسیار خطر افزا اسلام تکفیری پهن شده ایساس، یعنی جدای اندازی در بین مسلمانان. الان همون شبکه های اجتماعی هستن، یک شبکه چی با نام وصال حق، ما میدانیم که در اونجا بیشتر گوییم اون عقیده هایی که تماما به مذهب ما، به گوییم رویه ما موافق نیست، با بسیار سخن های زیبا، با شیرین زبانی گوییم صحبت میکنن و بعضی جوانان فریفته ان همین گوییم سخن های زیبای و چی می. بنابراین ما باید ان همون چهره اصلی اونها رو فاش کنیم، بر ضد ان همین خلاف اندازی، جدای اندازی در بین مسلمانان مبارزه بریم و پیش راه همین را گریم که متاسفانه در بسیار بحث های ما، بحث های عادی هم، ما همین زود به عزت نفس یکدیگر میرسیم، تحقیر میکنیم، با او حتما یکان لقب را میچسبانیم، تو این، تو فلان، تو بهمدان، که این بسیار کاری ناسزا است، کاری نادرست است که در این مورد محمد اقبال لاهوری میگوید که حرف بد را بر لب آوردن خطاست، کافر و مؤمن همه خلق خداست، آدمیت احترامی آدمی، با خبر شو از مقامی آدمی. یا در یک چی میگن که هزار ساله راه هست تا ما مسلمانی، هزار سالی دیگر تا به انسانی، یعنی مقامی آدمی، مقامی انسانی خیلی بلند است. برای به این مقام رساندن کودک، جوان، ما باید همه وقت یک جوه کار کنیم. این کاری همه این ماست. بله. نما گوییم که این تنها کاری معلم است یا کاری خادمی دین است، جدا کنیم که این کاری شما یا این کاری من یا فقط مبارزه گوییم مقامات حفظ حقوق، نه، ما باید همه یک جای عمل کنیم، بعد یک از آن ما نتیجهش را میبینیم. بنابراین امروز همه ما وظیفه دار هستیم، هم استادا، هم معلم ها، هم پدر و مادر موظف هستیم که فرزندان خود را در راه درست تربیه کنیم تا که آنها فرزندان شایسته ای همین تاجیکستانی صاحب استقلال، تاجیکستان آباد، تاجیکستان شکوفا که با زحمت و اقدام های خیلی گوییم وزنین، مهنتی بسیار دشوار، خصوصا سعی و کوشی پیشوای ملت، ما به همین روزهای
شاد سعید به همین درجه رسیدیم، ما اون را مثل گهواره که چشم احتیاط کنیم و هر یکی ما یک زحمت یک کوشی کنیم که بران چیز ایلاوه کنیم، اون وقت ما فرزندانی صادقی همین خاک و وطن گفته میتوانیم. تشکر. کارشناسان محترم برنامه امروزه ما برای اشتراک و ابراز اندیشه سپاس. و در آخر برنامه من گفتنی هستم که مسئولیت داشتن این پیش از همه از وجدان است. اگر هر یک شهروند جامعه به خطرهای آن با احساس مسئولیت و بی‌طرف نبودن مناسبت کند، این جامعه باز هم پیشرو خواهد بود. این برنامه توجه هست. خیر.